تو بھرپور تاڑیاں نال استقبال کریسو اعجاز خان سنجرانی۔ جیوو، جیوو۔ سارے دوستیں کوں السلام علیکم۔ تے میں اپݨے مرشد یاسین بلوچ صاحب دی دستار بندی تے اکمل حسین اکمل دی دستار بندی تے مبارکباد پیش کرینداں۔ جیوو۔ تے ہک قطعہ عرض ہے، بے وفا توں وفا نہ لبھسی، ݙکھی ہوئی دل دی دوا نہ لبھسی۔ بے وفا توں وفا نہ لبھسی، ݙکھی ہوئی دل دی دوا نہ لبھسی۔ اعجاز ڳولیں تاں سینے وسدے، مگر مسیت خدا نہ لبھسی۔ کمال۔ اور ݙوہڑا عرض ہے، سچ آکھݨ میݙی فطرت ہے، سچ آکھݨ میݙی فطرت ہے، سچ آکھݨ توں میں رکدا نئیں۔ توݨے لکھ پابندیاں لاوے کوئی، میں سچ دی راہ توں چکدا نئیں۔ جیوو، جیوو۔ ہووے جتنا ظالم جابر کوئی، میں کہیں دے سامݨے جھکدا نئیں۔ میں او اعجاز سمندر ہاں، جیڑھا کہیں حیلے کدی سکدا نئیں۔ کمال، مہربانی۔ جیوو، جیوو۔ کر حوصلے یار بلند اتنا، تقدیر رٹھی کجھ ٹھہہ آوے۔ کر حوصلے یار بلند اتنا، تقدیر رٹھی کجھ ٹھہہ آوے۔ تیں ہرݨا نئیں تیݙے رستے وچ، توݨیں جو مشکل سہہ آوے۔ لا یار صدا اڄ اینجھی توں، اسمان توݨی تیݙی ہائے آوے۔ اعجاز ݙے کر مجبور اتنا، اسمان زمین تے لہہ آوے۔ نت جھل جھل ٹھوکراں زندگی دیاں، ݙاڈھا تنگ حالات توں تھی ڳیا ہاں۔ نت جھل جھل ٹھوکراں زندگی دیاں، ݙاڈھا تنگ حالات توں تھی ڳیا ہاں۔ توݨے جو کجھ میکوں جئیں الوائے، چپ چاپ لبیں کوں سی ڳیا ہاں۔ اور ملیاں ہر پاسوں دھتکاراں ہن، میں سہہ دھتکار وی جی ڳیا ہاں۔ آ ݙیکھ میں گھٹ اچ دردیں دا، اعجاز سمندر پی ڳیا ہاں۔ واہ واہ، خوب مقطع یار۔ دل آکھیا ہم او سنگ دل ہے، اوندے نال کریں نہ پیار کݙہیں۔ دل آکھیا ہم او سنگ دل ہے، اوندے نال کریں نہ پیار کݙہیں۔ اوندے قسماں وعدے کوڑے ہن، کر ٻاہویں نہ اعتبار کݙہیں۔ اکھیں نال اکھیں ایویں بھل کے وی، کر ٻاہویں نہ توں چار کݙہیں۔ اعجاز سیاݨے سچ آہدن، اے نانگ نی بݨدے یار کݙہیں۔ اے موسم مست بہار جݙاں، تیݙی یاد ݙیویندے ٻہوں رونداں۔ اے موسم مست بہار جݙاں، تیݙی یاد ݙیویندے ٻہوں رونداں۔ جݙاں کہیں ویلے میکوں جان تیݙا آ ہجر ستیندے ٻہوں رونداں۔ جݙاں لاہندا سورج رات دا آ پیغام سݨیندے ٻہوں رونداں۔ تیں ٻاجھ اے گھر ویران میکوں اعجاز رویندے ٻہوں رونداں۔ میں نوکر تابعدار۔ اے موسم مست بہار جݙاں، تیݙی یاد ݙیویندے ٻہوں رونداں۔ جݙاں کہیں ویلے میکوں جان تیݙا آ ہجر ستیندے ٻہوں رونداں۔ جݙاں لاہندا سورج رات دا آ پیغام سݨیندے ٻہوں رونداں۔ تیں ٻاجھ اے گھر ویران میکوں اعجاز رویندے ٻہوں رونداں۔ اور تیݙی مونجھ سہارا جیوݨ دا، تیݙی مونجھ سہارا جیوݨ دا، تہوں مونجھ کوں مارݨ نئیں چاہندا۔ جیوو، جیوو۔ جو پل گزرین تیں نال میݙے، کہیں حال وسارݨ نئیں چاہندا۔ واہ واہ۔ ݙیساں ہر شے تیں توں وار سڄݨ، پر تیکوں وارݨ نئیں چاہندا۔ اعجاز ہئیں پورھیا زندگی دا، میں تیکوں ہارݨ نئیں چاہندا۔ اور آخر دے وچ ہک ماء دی شان وچ بند عرض کریساں جو میݙی ماء دے ہن احسان سبھے، میݙی ماء دے ہن احسان سبھے، جو نہ ڳݨوینداں شعریں وچ۔ میݙی ماء دے ہن احسان سبھے، جو نہ ڳݨویندا شعریں وچ، جئیں علم دی روشنی نال میکوں کیتے روشن سخت اندھیریں وچ۔ جیندے پیر چمݨ تسکین ملے، ٹھڈ پووے ہاں تے زیریں وچ، اعجاز اوندی کیا شان ݙساں، ہے جنت جیندے پیریں وچ۔